بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سویرے سویرے تہاݙے نال ولاگ بݨیندے پیوں۔ مصروفیات ہوندن یار، کل ویڈیو نہیں سے بݨا سڳے۔ اللہ پاک دی ذات معاف کرے، جیویں آہدن نا، شادی خوشی بھیݨ بھرا ہوندن۔ کل اساں کوئی ترے چار شادیاں وی بھگتائن تے ݙو ترے جنازے وی پڑھین۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات معاف کرے۔ جینکوں خوشیاں ہن، اللہ انہیں کوں نصیب کرے، تے جنہیں بیچارے نوں اتے غم پریشانی آ ڳئی ہے، اللہ انہیں کوں انہیں پریشانیاں کنیں نجات عطا فرماوے اور صبر دی توفیق عطا فرماوے۔ میں تہاکوں تھوڑا جہاں اپݨے گھر دا وزٹ اڄ خلاف معمول کرواوݨ چاہنداں، میݙے نال رہسو۔ گھر دے وچ چھوٹا جہاں لایا لان، میکوں جیڑھے مرغیاں خراب کیتی ون گدا، اے مرغا ودے اپݨی ازواج کوں گھن کے آویسی، آؤ ڄلوں۔ ولا اے جیڑھا چھوٹا جہاں لان لایا سے نا، ایندے وچ اے جیڑھا گھاہ دی پھپھوڑ ہے، اینکوں اے ݙاڈھے کھاندن۔ اے ݙیہدے پیو، اے پھل وی لائے ہوئے سے، سردیاں دے پھل نے، ماشاءاللہ پھل چاتی پن۔ تے اینکوں کٹائی کیتی ہے سے، ول اینکوں کھاد شاد وی ݙتی ہے سے۔ لیکن اے کلر جیڑھا ہے نا، نویں پھپھوڑ جیڑھی ہے، او کڈھدا نہیں پیا، سوہݨا نہیں پیا تھیا۔ ایندے بارے ذرا ݙسیسو، میں تے اینکوں یوریا کھاد ݙیندا رہندا نا۔ تے باقی جیڑھا ہے نا، اے ٻوٹیاں پھلیں شلیں آلیاں لایاں ہویاں، لیکن انہیں ٻوٹیاں دے پروں میں پریشان ہاں۔ انہیں کوں لایا ہاسے کہ انہیں دی دیوار بݨیسوں نا، دیوار۔ انہیں دی بڑھوتری کنے میں سیٹسفائیڈ کائنی۔ پتہ نہیں ایندی کیا وجہ ہے۔ ایندے بارے کوئی مشورہ مشاورت ہووے تے اے ݙیسو۔ اے ماشاءاللہ گھاہ جیڑھا ہے، ݙو ترے ݙینہوار تھئے نے کٹائی کروائے سے۔ تے ظاہر ہے جیڑھے ویلے کٹنگ تھی ویندی ہے، تلو پچھے گھاہ جیڑھی او ہریالی شو نہیں تھیندی۔ تے اینکوں کھاد ݙتی ہوئی ہے سے، شاید اے بہتر تھی آوے۔ اے جیڑھا چھوٹا جہاں لان لایا ہویا، اوندے سینٹر دے وچ اے نیم دا درخت لایا سے، نم دا۔ ایندی بڑھوتری کنے میں سیٹسفائیڈ ہاں، اے بہت اچھا ودھدا پئے۔ اور اے جیڑھے ویلے چھاں کر ڳیا نا، اے پچھے مزہ ٻدھ ویسی، ہیندے تلے کھٹڑا سٹ کے ٻہندے رہسوں۔ او پرو جیڑھے ہن، او ݙو سریں جیڑھے ہن، او رہن سے، او وی اچھے تھیندے پن ماشاءاللہ۔ سایہ دار درخت ہوون، پھلدار درخت وی رہائے ہوئے ہن، کجھ رہاوݨے وی ہن، لیکن ایشو اے ہے کہ تساں ݙیہدے پئے ہوسو نا، اے تھور دا زمین تہاکوں ݙسدی پئی ہوسی۔ ایندا ریزن ہے ساݙا زیر زمین پاݨی جیڑھا ہے او کڑوا ہے، او اچھا کائنی پاݨی۔ اے انار رادھا ہے، اے جیویں تہاکوں ݙسایا میں سردی والے پھل ہن، انہاں دیاں ٻوٹیاں ہن۔ اے ماشاءاللہ کافی خوبصورت پھل تھئے کھڑن۔ انہیں ٻوٹیاں کوں جیڑھا ہے نا، انہیں دے تلے ہن ٻوٹیاں او چٹے پھلیں آلیاں۔ چٹے پھل جیڑھے تھیندے نا، خوشبودار ٻوٹیاں۔ او اے پتیاں کوں خراب کرݨ لڳ ڳیاں ہن۔ تے میکوں مالی صاحب نے ݙسایا کہ انہیں کوں کور کر ݙیو، اے زیادہ ڈاؤن ٹمپریچر جیڑھا ہے او برداشت نہیں کریندیاں۔ تے تاں کر کے انہیں کوں ڈاؤن کر ݙتا سے۔ اے ایویں پودا ہے، اے چٹے پھل چیندے، سوہݨے سوہݨے، چھوٹے چھوٹے، کافی سارے۔ تے اینکوں پتہ نہیں کیا تساں گیندا سݙیندو، کیا سݙیندو۔ تے ایویں اے وی پھل ہن۔ اے گلاب دی ٻوٹی ہے، اے گلاب چا کھڑسی۔ اے پتہ نہیں کیا چیز ہے گدا، اساں نویں نویں شوق اچ آئے ہوں، ساکوں حالی پودیاں دے ناں کائنی آندے۔ اے پھل بڑا خوبصورت ہے ماشاءاللہ۔ ولا اے وی گلاب ہے۔ اے پھل the colour تھوڑا جہاں ڈفرنس ہے اوں کنے، فیملی ہک ہے۔ اچھا، ہک اے پرابلم ہے کہ اے پودا ہے، اے پودا پہلے جیڑھے پتر چئی پیا اوریجنل انہیں کوں سکایس، ولا جیڑھا ہے اے نویں پتر کڈھ ہے، ول ہݨ او جیڑھا ہے او ولا سکدے پئے نے، ایݙے پیو۔ ایندی پتہ نہیں کیا وجہ ہے، یا تے اے پودا کمزور ہے، ایندے نال دے ݙو پودے ٻئے ہن، او ٹھیک ہن۔ اے پودا وی اوں فیملی the ہے، نویں پتے کڈھی پئے، اے ٹھیک ہے دل ہے۔ ایندے نال ولا ٻیا تریجھا پودا ہے، اے وی فٹ ہے، اے لڳدے کہ تھی ہوسی۔ تے اے جیڑھا ہے نا کونو فیملی دے پودے، اے انہیں دے پتے نکلدے پئے ہن، نویں شائننگ ہے انہیں پتیاں دے اتے، نویں نویں پتے ہن، لیکن انہیں دی بڑھوتری کنے میں سیٹسفائیڈ کائنی۔ جتنی جلدی اے تھیندن نا، اتنی جلدی میکوں لڳدا نہیں پیا کہ اے تھیندے پئے ہون۔ انہیں دے واسطے کوئی بھرا لان شان لائی کھڑے ہو، تہاکوں پتہ ہوئے، معلومات ہون تاں۔ تہاکوں بیسیکلی ݙکھاوݨ مقصد کائنا ہا، ایہو مشورہ طلب کرݨا ہا، کیونکہ اساں، میں جیویں تہاکوں ݙسے ہیسے نویں نویں، تے اساݙی کوئی تھوڑی جہی رہنمائی، ساکوں پتہ نہیں لڳدا کہ انہیں کوں کیا ݙیوݨے، انہیں کوں بڑھوتری بہتر بݨاوݨ واسطے کیا کرݨے۔ اے ذرا ݙسے۔ اے تہاکوں شاید پیٹر انجن دی آواز آندی وی ہوئے۔ پیٹر سئیں ہݨ ماشاءاللہ ہر کسان، ہر جٹ چلائی کھڑے۔ میں تہاکوں ݙسایا جیویں اتھاں نہری پاݨی آندا کوئی نہیں۔ اتھاں آندے سئیں صرف آبیانہ۔ آبیانہ ضرور ݙیو گورنمنٹ کوں۔ حالانکہ آبیانہ پاݨی دے واسطے بل ہوندے، او ہک قسم دا حکومت گھندی ہے، پاݨی ݙیوے، اساں کنوں پیسے وی گھندے، لیکن آبیانہ آ ویندے، پاݨی اپݨا آپ پیدا کرو، آپ چلاؤ۔ ہݨ موسم جیویں ݙسیندا پیا ہم کہ ݙیکھ گھنو، دھند ہے، لیکن الحمدللہ تھوڑی دیر دے بعد 9 بجے تک موسم جیڑھا ہے او کلیئر تھی ویسی، سورج وی نظر آندا کھڑے۔ گندم جیڑھی ہے او کاشت تھی ڳئی ہے، اے ݙیہدے پیو تساں۔ ہݨ چند ݙینہہ بعد انشاءاللہ ہر پاسے ہریالی ہی ہریالی ہوسی، مزے ہوسن، چساں ہوسن۔ اے جگہ جیڑھی ہے اساں چھوڑی ہوئی ہے شادی دے واسطے۔ اتھاں شادی دا پنڈال لیسوں تے اے تقریباً 2 کنال جتنا جگہ ہے، ایندے وچ اساں شادی دا پنڈال لاوݨے سے۔ ولا پارکنگ واسطے کیڑھی زمین ہے، او تھوڑی جہی پرو ہے، او اوں پاسوں، او تہاکوں جل کے ݙکھلیناں میں، تے میݙے نال رہسو۔ اے سئیں ماشاءاللہ محترم و مکرم ساگ صاحب ہن۔ اے ہݨ بس شروع ہے، انہاں دی آمد کئی متعدد بار تھی چکی ہے اور تھیندی وی رہسی مستقلاً۔ میں ساگ دا ذکر کریندا پیا ہم تاں ٻہوں سارے دوست جیڑھے آہدے ہن سئیں ساگ دا ذکر جیڑھا ہے احتراماً کیتا کرو، ساکوں ساگ ٻہوں پسند ہے۔ تے اے ہن سئیں محترم ساگ صاحب۔ اے میں جیویں تہاکوں ݙسیندا پیا ہم، ہر پاسے ہݨ پیٹر انجن چلدے پئن، ماشاءاللہ کسان اپݨا کم کار کریندے ودن تے کوئی ٹریکٹر چلائی ودے، اے ݙیکھو، کوئی اپݨا کہی چائی کریں پاݨی شاݨی لائی ودے۔ سسٹم ہے چلدا پئے۔ تے جیویں آکھیم کہ ہریالی ہر پاسے ہݨ تھیندی ویندی ہے۔ اے گندم دی فصل تساں ݙیکھ سڳدو۔ انشاءاللہ چند ݙینہہ دے بعد جیڑھا ہے نا، کور کر ویسی ہریالی ہر پاسے وی، جیݙے ݙیکھسو ساول ہی ساول ہوسی۔ ولا ہک خوبصورتی والی ڳالھ اے ہے، روایتی ڳالھ ہے کہ ہر ٻنے the what they نال اے ݙیہدے پیو سرم کاشت کر ݙتی ویندی ہے۔ جٹ جیڑھا ہے سرم چھٹ ݙیندن، اندر گندم ہوندی ہے، ٻنے دے اتے جیڑھا ہے نا سرم ہوندی ہے۔ اوندے نال اے تھیندے کہ اینکوں اضافی سرم جیڑھی ہے کجھ ݙینہہ بعد چارے دے واسطے کڈھ کے جانوراں کوں کھوا ݙتی ویسی، باقی جیڑھی ہے کھڑا ݙتی ویسی۔ اوندے نال ہک تے اے تھیسی کہ خوبصورتی انہیں رستیاں دی، تساں چند ݙینہہ بعد ݙیکھسو اے جیڑھے رستے ہن نا، جیویں اے رستہ ہے، ایندے ایݙو وی پھل ہوسن، ایندے ایݙو وی پھل ہوسن۔ بڑی خوبصورتی ہوسی، ہک خاص قسم دی مہک ہوسی۔ ولا انہیں رستیاں دی حسن کوں تساں ݙیکھ کرائیں تاں ماشاءاللہ محظوظ تھیسو۔ اوندے بعد جیڑھا ہے آخر دے وچ اونکوں سرم کوں کٹ کرائیں تے پچھے گھر دی ضرورت دا جیڑھا تیل ہوندے نا، سرسوں دا تیل، والیں کوں لاوݨ واسطے خواتین خاص کر استعمال کریندن، او جیڑھا ہے بݨا گھدا ویسی، گھر دے وچ رکھ ݙتا ویسی، مختلف ضروریات دے وچ اونکوں استعمال کیتا ویسی۔ اے جیویں تہاکوں ݙسیندا پیا ہم ساگ صاحب ہن، تے میں ولا تہاکوں چند ݙینہہ دے بعد ݙکھیساں ایں رستے دی خوبصورتی کہ ایندے اتے ایݙو وی پھل ہوسن، ایݙو وی پھل ہوسن، تے ادھ چوں راہ گزردا ہوسی، بڑا مزہ ہوسی، بڑی چس ہوسی۔ ساݙے پیٹر، انجن، کھوہ، اے سب چیز دی گارڈ ہے۔ اے کتی ہے ماشاءاللہ، اے اتھاں جاڳدی پئی ہے، پہرا ݙیندی پئی ہے۔ اور جیویں تہاکوں ݙسایا ہمی، او پارکنگ ہے، ایں سائیڈ دے اتے جیڑھا ہے نا، پنڈال لڳسی۔ ہݨ میں تہاکوں گھن آیا پیٹر ݙکھاوݨ، شور تے ہوسی، ݙیکھ گھنو ولا میں تہاکوں ݙسیندا ہاں۔ اے اساں ٻہوں وݙا کھاݙا بݨوایا ہویا ہے ہیٹر دا، ایندے وچ دھاوݨ دی بڑی چس آندی ہے۔ ہݨ دھوسوں تاں پالا لڳ ویسی۔ اے جیڑھے تلویں تساں ایندے سوراخ ݙیہدے پیو نا، انہیں کوں بند کر ݙتا ویندے۔ انہیں کوں بند کرݨ دے بعد پاݨی دی سطح جیڑھی ہے، اے تک آ ویندی ہے۔ پچھے جیڑھا ہے، اے ویندے بھریج، ایندے وچ سٹیپ بݨے ہوئے ہن، اے ݙیہدے پیو۔ اے اتنی گہرا ہوندے کہ سٹیپ نال ہیلپ گھنݨی پوندی ہے، وگرنہ صورتحال خراب تھی ویندی ہے۔ جیویں میں تہاکوں ݙسایا، ککڑیں میکوں ذلیل کیتی پئن۔ اے ہݨ مرغا صاحب جیڑھا ہے نا، آئے کھڑن۔ تے اونکوں پتہ ہے کہ میکوں اتھاں کھڑݨ نہیں ݙیندے۔ اے ݙیہدے پیو، اے گھاہ جیڑھا پھپھوڑ تھیا پیا ہوندا نا، نویاں کوپلاں کڈھی پیا ہوندا ہے، اونکوں اے بڑا شوق نال کھاندن۔ تے ہک ٻئی ایندی ہم سفر ای سمجھ گھنو، او وی پروں لڳی پئی ہے۔ اچھا، ایندے وچ میں اے نوٹ کیتے کہ گلہری، ڳیلہڑ وی بڑا آ کے اتھاں گھاہ کوں کھاندا پیا ہوندا ہے۔ شاید او وی کھاندا ہوسی۔ میں پہلی وار ݙٹھے کہ ڳیلہڑ جیڑھا ہے نا، ہریالی کوں یا سبزے کوں جیڑھا ہے کھاندے۔ ہݨ اے الرٹ موڈ وچ ہے مرغا صاحب کہ بھئی ساکوں کھاوݨ تاں کائنی ݙیندے، اتھاں کھڑݨ تاں نہیں ݙیندے۔ تے غالباً اے بندہ ساکوں اتھوں ہٹ کے یا کجھ آکھے۔ تے یار سردیاں ہن تے دولہے حضرات کوں میرا خیال ہے انہاں کوں کھواوݨ شروع کر ݙیوں تاکہ او ریکور وی کر ونڄن۔ ݙٹھے وے میں آکھیا ہی کجھ کائنی لیکن اے آٹومیٹک درکݨ بھڄݨ پئے ڳئے۔ جی اڄ دی ویڈیو طویل تھی ڳئی، میرا خیال ہے کافی ہے۔ ولا کل ٻئی ہک نویں ویڈیو نال ملسوں۔ تساں اپݨی فیڈ بیک ضرور ݙیسو کہ اس قسم دی ویڈیو میں مطلب خلاف معمول میرے فارمیٹ کنے ہٹ کے ہے۔ اے نوجوان چھوہریں کوں فون ہتھ وچ پکڑ تے الاوݨ میکوں ٻئی طرح میں لڳدا پیا، لیکن ولا وی بݨائے میں۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، جیندے ہوسوں۔ کل ولا ٻئی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔